اپݨے اپݨے ٹرئے دی قبولیت، ایں ذکر دی قبولیت، نوکراں دی ڈیوٹی دی قبولیت، بیمار مومناں دی شفا یابی، جتنے مومن بے جرم قیدی ہن، خصوصاً ساݙے تحریک دے قیدی، انہاں دی جلد رہائی، جتنے مومن بے رزق ہن، رزق دی وسعت، بے اولاداں دی اولاد نرینہ، خصوصاً امام زمانہ دی آمد اور سلامتی واسطے ہکا مل کے صلوات چا پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ عیسیٰ دا جُگ الیاس تے ہے۔ عیسیٰ دا جُگ الیاس تے ہے۔ الحمد دا جُگ والناس تے ہے۔ بسم اللہ۔ عیسیٰ دا جُگ الیاس تے ہے، الحمد دا جُگ والناس تے ہے۔ میکوں قسم بتول دی عزت دی، شبیر دا جُگ عباس تے ہے۔ عیسیٰ دا جُگ الیاس تے ہے، الحمد دا جُگ والناس تے ہے۔ میکوں قسم بتول دی عزت دی، شبیر دا جُگ عباس تے ہے۔ وݙی آتی ہووی، وݙی آتی۔ اللہ آباد رکھے، زندہ و سلامت رہو۔ چار ہاشمی جوان ایسے ہن جنہاں دیاں اللہ نے انگلاں دے وچ جیڑھی طاقت رکھی ہے، انگلی، پورا ہتھ نہ، بازو نہ، چنبہ نہ، انگل۔ اگر پوری کائنات جمع تھی ونڄے، انہاں جواناں دی انگل دی برابری نہیں کر سڳدی۔ او کیڑھے کیڑھے جوان ہن جنہاں دے اللہ نے انگلاں دے وچ کائنات توں وکھری طاقت رکھی؟ سب توں پہلے میݙا آقا علی ہے، جیندی انگل دی طاقت۔ اے جیڑھا سورج ہے، اے جیڑھا چلدا پئے، اے فرشتاں دی ڈیوٹی ہے۔ فرشتے کتنے ہن؟ 70,000 فرشتہ اڳوں ہے، 70,000 فرشتہ سڄے پاسے نال، 70,000 فرشتہ کھٻے پاسے نال، 70,000 فرشتہ ہے جیڑھا پچھوں دھکا لاوݨ والا ہے۔ توجہ چاہساں، توجہ چاہساں۔ 70 تے 70، 140، 140 تے 140، 280، یعنی 70,000 فرشتہ ہے۔ اڳوں 70,000، پچھوں 2,80,000 فرشتہ بݨدا ہے، جیڑھا سورج کوں ہولے ہولے ٹریندا پئے، اپݨی رفتار دے نال ٹریندا پئے۔ اللہ نے علی دی انگل اچ او طاقت رکھی ہے جو علی بادشاہ انگل دا اشارہ کر کے دیگر توں ولا پیشی تے ولا کھڑا ہے۔ بڑی مہربانی۔ میں جتنے دعا تہاݙے حق اچ کراں، اتنی تھوڑی ہے۔ شاہ جی، جیڑھی خیبر دی جنگ ہے، اے 40 ݙیہاڑے دی جنگ ہے، 39 ݙیہاڑا باقی فوجی لڑدے رہے، آخری ݙیہاڑ میݙا آقا علی آئے۔ توجہ چاہساں۔ اے جیڑھا خیبر دا درہ، اللہ وسدا رکھے۔ توجہ میرے پاسے رکھو، توجہ میرے پاسے رکھو۔ خیبر دا درہ بڑا بھارا، تاریخ اچ اے ملدا ہے بھئی جیلے بند کرݨا پووے ہا یا کھولݨا پووے ہا، 400 بندہ کٹھا تھیندا ہا تے دروازے گیٹ کوں دھکا ݙیندے ہن تے کھلیندے ہن۔ اڄ وی کجھ ساݙے اتھاں پاکستان دے وچ ہی در ایسے کھڑے نے قدیمانہ، جیویں کوٹ ڈیجی، میراں دی جیڑھی اپݨی جیل بݨی ہوئی ہے نا اس دور دی، او جیڑھا گیٹ لڳا ہوئے، میں اتھے مجلس پڑھݨ ڳیا تے انہاں آکھیا، آؤ تہاکوں اساں جیل دی سیر کراؤں۔ میں اتھے ڳیا، گیٹ تاں ٻہوں وݙا سارا ہے تے بڑا وزنی ہے۔ اوندے وچ جیڑھی شاہ جی چھوٹی جئی ٻاری رکھی ہوئی ہے نا، ٻاری، او جیڑھا ہک بندہ اوندے چوں گزر سڳدا ہے۔ اساں چار بندے رلے ہیں، اوکوں دھکا ݙتے تاں او ٻاری کھلی ہے۔ یعنی ایݙی وزنی، یعنی اوندے جیڑھے لوہے دیاں او کل جا لڳن، اتنے اتنے موٹے کل۔ تو میکوں اتھاں محسوس تھیا واقعی جیڑھا خیبر دا دروازہ ہا نا، او تاں کئی گنا اوں توں زیادہ بھارا ہا۔ 400 بندہ کٹھا تھیندا تے دروازہ کھلدا ہا۔ توجہ، 40ویں ݙیہاڑ علی بادشاہ آئے۔ مرحب ڳالھ اوہا کیتی ہے۔ آواں؟ علی بادشاہ فرمایا، اڄ تیکوں آوݨ دی لوڑ نہیں، اڄ علی انہاں آسی۔ او جیڑھی ٻاری آئی نا جتھوں سر کٹی ٻیٹھا، او بند کیتے ٻاری کوں۔ او آکھے، اے انہاں چوں نہیں جیڑھے پہلے آندے ہن، اے کوئی ہور ہے۔ راملی کول پچھس، اے کون ہے؟ توجہ۔ اور تاریخ آکھدی، جیڑھا میرا آقا دا علم اسلام دا ہا نا، میرے آقا نے پتھر دے وچ نصب کیتا، پتھر دی پڑی چ۔ راملی توں پچھس، کون ہے جیڑھا پتھر دی پڑی دے وچ علم نصب کیتی کھڑا ہے؟ جو بڑا طاقتور جوان ہے۔ راملی آکھے، گھبرا نہیں، اے ہک ستارہ ہے جیڑھا چلدا پئے، گردش کردا پئے۔ او جیویں جیویں گردش کردا ہے، جیڑھی جگہ توں گزردا ہے، او جگہ موم تھی ویندی ہے، نرم تھی ویندی ہے۔ لہذا اے پتھر دے نال ٹکراݨا ہے، او پتھر موم تھی ڳئے، پاݨی دی شکل اختیار کر ڳئے۔ اس ڳالھوں علم نصب چا کیتے۔ راملی اے ڳالھ کیتی، میݙے آقا علی نے اتھوں علم کڈھ کے ݙوجھے پتھر وچ نصب چا کیتا۔ او آکھے، ہݨ؟ راملی آکھے، ہو سڳدے اتھے ستارہ پہنچ ڳیا ہووے۔ میݙے آقا نے اتھوں پتھر وچوں علم کڈھ کے ݙوجھے پتھر، تریجھے وچ نصب چا کیتا۔ او آکھے، ہݨ؟ او آکھے، اتھے پہنچ ڳیا ہووے۔ تاریخ آکھدی ہے، اے تک میݙے آقا علی نے اپݨا عمل نہیں چھوڑا، جے تک راملی کوں آکھݨا نہیں پیا کہ میکوں تاں محسوس ایویں تھیندا ہے جو او ستارہ ایں جوان دے امر دا محتاج ہے۔ مہربانی، مہربانی۔ علی بادشاہ ایں دروازہ بند کیتا نا، او جیڑھی ٻاری لڳی، بند کیتی۔ علی بادشاہ ݙر تے ڳئے۔ دو روایتاں۔ ہک اے میرے آقا نے اے درمیانی انگل شہادت آلی، اے خیبر دے در اچ پاتی۔ ہک اے ہے جے اے چھوٹی انگل جیڑھی، اے میرے آقا در اچ پاتی۔ ہک پلڑے کوں پٹ کے تے میرے آقا نے ہوا دو بھکائے۔ اتنی چھوٹی توں چھوٹی روایت اڄ تک کہیں عالم نہیں لکھی کہ اڄ تک او پلڑا واپس آیا ہووے۔ پلڑا اڄ تک واپس آیا ہووے۔ واپس کیویں آوے؟ جو علی دی انگل دی طاقت مکے تاں پلڑا واپس آوے۔ ݙوجھے پلڑے کوں چا کے او کھائی دے اتے سٹا۔ آؤ، توجہ۔ خیبر فتح ہو ڳیا۔ توجہ چاہسو۔ خیبر فتح ہو ڳیا۔ ایں مرحب دی ہک بھیݨ صفیہ، جیڑھی قید تھی کے آئی ہے اللہ دے نبی دے سامݨے۔ سرکار نے صفیہ کوں ݙٹھے، صفیہ دے سڄے رخسارے تے زخم آ۔ میرے آقا فرمایا، صفیہ، اے زخم جیڑھا ہے، کہیں اصحابی ظلم تاں نہیں کیتا؟ آہدی، نہیں سرکار، اصحابی ظلم نہیں کیتا۔ سرکار فرمایا، زخم کیویں آ ڳئے؟ آہدی، سرکار، 40 ݙیہاڑا، اے جیڑھا 39 ݙیہاڑا پہلی جنگ تھئی ہے نا، میݙا بھرا ٻاری دے نال ٻیٹھا ہوندا، تیݙے فوجی انوں آندے ہن، میݙا پلنگ آ اتلی منزل تے۔ میں اے 39 ݙیہاڑے دی جنگ ݙیہدی رہی ہاں۔ توجہ، توجہ۔ 39 ݙیہاڑے دی جنگ میں اتے پلنگ تے ٻہہ کے ݙٹھی ہے۔ تیݙے فوجیاں کوں بھڄدے ݙٹھم، علم سٹیندے ݙٹھم۔ 39 ݙیہاڑے دی جنگ بڑی دلچسپ ہے۔ میں ݙیہدی رہی ہاں۔ 40ویں ݙیہاڑ جیلے تیݙا بھرا آئے نا، اے خیبر دا در پٹے۔ جیڑھا خیبر دا کوٹ آ، اے ہلے۔ ہلاوے خاطر۔ تے خیبر دا در جیڑھلے ہلے، تے کوٹ ہلے، اوں ویلے میݙا پلنگ ہلے۔ ایݙا زلزلہ آئے جو میں پلنگ توں چویج کے زمین تے ڈھٹھی ہاں۔ توجہ، اے میݙا رخسار زخمی تھی ڳئے۔ سرکار فرمایا، صفیہ، تیں اپݨی نگاہ نال ݙٹھے، تیکوں خیبر دا کوٹ ہلدا نظر آئے۔ میں علم نبوت نال پیا ݙیہداں، جݙاں میݙے بھرا علی نے دروازے دے وچ انگل پاتی ہے، اوں ویلے ست زمیناں ہی ہلدیاں پئیاں ہن، ست اسمان ہی ہلدے پئے ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ نعرہ رسالت! نعرہ حیدری! اے پہلا جوان ہے۔ دوسرا جوان علی بادشاہ دا ہک پتر ہے، جیندا نام ہے محمد۔ شیعہ قوم دے ٻچے وی ڄاݨدن، جیکوں محمد ابن حنفیہ آکھا ویندے۔ ایندی اماں دا ناں، لقب جیڑھا ہے، او حنفیہ ہے۔ علی بادشاہ اے بیٹا اس بی بی کوں عطا کیتا۔ توجہ چاہساں۔ محمد ابن حنفیہ۔ یا اساں اینی پڑھ چھوڑے نے، محمد حنفیہ، اے وی پڑھ چھوڑے نے۔ اصل جیڑھا جملہ ہے، محمد ابن حنفیہ، حنفیہ دا بیٹا محمد نام۔ اے وی علی بادشاہ دیاں طاقتاں والا ٻچڑا ہے۔ اللہ نے ایندیاں انگلاں دے وچ کوئی وکھری طاقت رکھی۔ تاریخ وچ ملدا ہے بھئی میݙے علی بادشاہ کوں ہک بندے بطور تحفہ زرہ آ کے ݙتی۔ زرہ جیڑھا جنگجو جوان ہوندا ہے، مجاہد، او اپݨے بدن دے اتے نصب کردا ہے۔ تے اے عام لوہا ہی نہیں ہوندا، خاص قسم دا ہک لوہا ہوندا ہے۔ او جیڑھا وجود تے پا کے ویندے۔ آوݨ والے یعنی مخالف دا جیڑھا حملہ ہے، او لوہا جھلیندے اڳوں۔ توجہ ہے یا کوئی نہ؟ اے بندہ جیڑھا زرہ بݨوا کے گھن آیا نا، کیونکہ علی کوں ݙٹھا ہویا کوئی نہیں، صرف علی دے قصے سݨے ہوئے ہن۔ اے زرہ بطور تحفہ میݙے علی بادشاہ کوں گھن آیا۔ علی بادشاہ زرہ کوں ݙٹھا تے سرکار محسوس تھیا بھئی زرہ میݙے توں کجھ وݙی ہے۔ کیونکہ اوں بندے تاں ایں بݨائی ہئی نا، بھئی ایݙا جو جنگجو ہے تاں وݙی قد ہوسی۔ جی؟ وجود موٹا بھارا ہوسی، وݙی قد ہوسی، ایݙا جو طاقتور ہے۔ تاریخ پڑھو، میݙے آقا دا بڑا درمیانہ قسم دا قد، سوہݨا قد۔ سرکار نے زرہ ݙٹھی بھئی وݙی۔ سرکار فرمایا، حنفیہ، بیٹا، اے زرہ چا، توجہ، تساں ݙیکھسو میݙے پاسے۔ کیونکہ جیلے تساں آسے پاسے ݙیکھݨ لڳ ویندے وے، میݙی محنت تے پاݨی پھر ویندے۔ سرکار فرمایا، اے زرہ چا، ونڄ ایکوں چھوٹا کروا ݙے بابے دے وجود دے مطابق۔ اچھا، وت اے زرہ جیڑھی کٹیندی ہے، اے ایویں وی نہیں جو لوہار ایکوں سٹ مار کے کٹ ݙیندے۔ ایکوں پہلے بھٹی اچ، اڳ اچ رکھݨا پوندے۔ اے نرم تھی کے وت ایکوں کٹا ویندے۔ توجہ چاہساں۔ ونڄ میݙا لال، اے زرہ چھوٹی کرا گھن آ بازار اچ ونڄ کے۔ پیو دا سلام کیتس۔ آہدے، بابا، تساں میکوں نشان لا ݙیو، میں اتھائیں تہاکوں اے چھوٹی کر ݙیندا ہاں۔ سرکار علی نشان لا ݙتے، ٻچڑے وی انگل دے نال۔ تے تاریخ آکھدی ہے، اے ایں کر کے اوکوں دو ٹکڑے، اس دا جیڑھا نشان ہا، پھاڑیس، جیویں عام کاغذ ٻچے کھڑو کے انج چا کریندن، سرکار حنفیہ وی اونویں چا کیتا ہے۔ دوسرا اے جوان۔ تیسرا سرکار مسلم، کوفے دا شہید۔ شہید کوفے تھئے، مقام کربلا دے شہید اچ ملے۔ توجہ، کربلا دے شہید اچ ملے۔ ایندی اللہ نے انگل اچ کوئی وکھری طاقت رکھی۔ اے جیڑھی کوفے اچ جنگ تھئی ہے نا، تاریخ آہدی ہے بھئی ہک موڑ ایسا ہے، جیلے فوج کٹھی تھئی ہے نا، تے ولا بھنی کھادی نے، تلوار توں ݙرن۔ میݙے آقا مسلم انہاں دو ݙٹھا ہے تے فرمایا، ایویں کرو، کجھ دیر تساں اپݨیاں تلواراں رکھو چا، میں تلوار رکھدا چا، آؤ ݙیکھاں تھوڑی جئی ہتھاں دی جنگ لڑدے ہیں۔ توجہ چاہساں، توجہ چاہساں، ہتھاں دی جنگ، تلواراں رکھیج ڳئین سرکار مسلم دے سامݨے۔ جیڑھا فوجی آندا، سرکار مسلم اوندی پیٹ اچ اتھاں ایہا انگل پا کے تے سرکار بھکائیندے ہن۔ تاریخ آکھدی ہے، اے کوفے والے جیڑھے سپاہی ہن، اے کوٹھاں دیاں چھتاں تے ایویں ویندے ہن جیویں ٻچے بال کھیݙدن تے بال کوٹھے تے لڳی ویندی ہے۔ ایویں۔ اے تریجھا جوان ہے۔ چوتھا جوان علی دی شکل والا، علی دیاں طاقتاں والا، جیندا لقب ہے قمر بنی ہاشم، ہاشمیاں دا چن، جیندے اتے بڑے ماݨ ہن علی دیاں دھیاں کوں۔ بھائی جان، جݙاں 28 رجب علی دی دھی وطن چھوڑے تے پردہ دار رنن نا، میݙی سیݨ ہک ہک پردہ دار کول ڳئی ہے، تسلی ݙتی، تساں گھبراوو نہیں، مونجھیاں نہ تھیوو، سفر توں پریشان نہ تھیوو، میݙا جو غازی نال ہے۔ تساں مونجھیاں کیوں تھیندیاں وے؟ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ طاقتاں بابے دیاں ہن۔ ارمان اے ہے، کف افسوس مل کے ٹرے، لڑݨ کہیں نہیں ݙتا۔ اکبر ٹرے، سردار دا سلام کر کے آکھیس، ایہو جئے کوئی تسے مراوݨ دے ݙا دے ہوندے۔ ایکوں نہ بھیڄ، میں وینداں۔ میݙے آقا فرمائے، توں ہیں میݙی فوج دا جرنیل۔ جنگ دا ہک اصول ہوندا ہے۔ اے کربلا دی جنگ دا بادشاہ حسین ہے، جرنیل عباس ہے۔ جنگ دا ہک اصول ہوندا ہے، جیڑھی فوج ہوندی ہے، او جرنیل دے حکم تے پئی چلدی ہوندی ہے۔ توں میݙی فوج دا جرنیل ہے۔ جیڑھی فوج دا جرنیل مارا ونڄے، او جنگ مک ویندی ہے۔ او جنگ جنگ نہیں رہندی، وت لٹ اچ تبدیل ہو ویندی ہے۔ میݙے آقا فرمائے، توں جو میݙی فوج دا جرنیل ہے، تیکوں کیویں ٹوراں؟ نالے تیݙے آسرے تے میں بھیݨ ہی گھن کے آیا۔ عباس، توں نال نہ ہوندا تاں میں زینب نہ آندی ہووے ہا۔ میں بھیݨ ہی نال نہ آندی ہووے نا۔ قاسم ٹرے، آکھس میں وینداں۔ عون و محمد ٹرے، آکھس میں وینداں۔ بھیݨ دے پتراں کوں نہ بھیڄ، میں وینداں۔ سید آہدے، میں تیکوں پہلے آکھیا ہے، توں میݙی فوج دا جرنیل ہے۔ جݙاں کوئی نصف رہ ڳیا نا، اوں ویلے آ کھڑے تے آکھیس، ہݨ تاں اجازت ݙے۔ لفظ سمجھ ڳیو، تیݙی مکاݨ اتھائیں تھی ویسی۔ ہݨ تاں اجازت ݙے۔ میݙا آقا فرمائے، میں تیکوں پہلے وی آکھے، توں جرنیل ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، جیڑھی فوج دا جرنیل بݨایا ہاوی، او فوج کن ڳئی؟ میں بسم اللہ کراں۔ او فوج، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، او فوج کن ڳئی وی، او سپاہی کن ڳئے نی؟ میݙا آقا کنڈ کر کے رنے، غازی سمجھ ڳئے، اجازت نہیں ݙیندا۔ اپݨے خیمہ دو ٹرے، روندا آندا، اکھیں وسدی آندی ہے۔ اپݨے خیمے اچ قدم رکھس، آ کے ݙٹھس فضل دی اماں جیڑھی برقع پاتی کھڑی ہے۔ برقع شریعت پا کے فضل کوں انگل نال لائی کھڑی ہے۔ یا جے ونڄ نا میݙا لال، ہک ٻاہروں کہیں توں پچھ آ، نجف دو راہ کنوں ویندا ہے۔ غازی آہدے، توں نجف ونڄ کے کے کریسیں؟ اتھاں تاں میݙی سئیݨی تے اوکھی بݨ ڳئی ہے۔ توں نجف ونڄ کے کے کریسیں؟ آہدی، سردار، نجف دے والی کوں گلہ ݙیوݨ ویندی پئی ہاں۔ ونڄ کے آکھساں، نجف دا والی، تیݙے چھوٹے چھوٹے پوترے تے ݙوہترے تسن تے غازی چپ کر کے ݙیہدا کھڑوتا ہے۔ عباس فرمیندے، توں کے سمجھدیں جو میں سردار کول کونا ڳیا؟ میں کئی دفعہ ڳیا، کنڈ کر کے روندا، اجازت نہیں ݙیندا۔ بی بی آہدی، عباس، توں تاں خیمے توں ٻاہر ریہیں۔ ہر ہک خیمے حسین دی دھی ہک ہک دفعہ ڳئی ہے۔ تیں معشوقی دا خیمہ سمجھ کے 13 دفعہ آئی ہے۔ جݙاں 13واں دفعہ آئی ہے، میں قرآن پڑھݨا شروع کیتا ہے جو حسین دی دھی کوں جواب نہ ݙیوݨا پووے۔ میں قرآن پڑھدی رہی ہاں، چپ کر کے کھڑی رہی ہے۔ میں ہک سپارہ مکائے، میں ارادہ کیتا دوسرا شروع کراں۔ حسین دی دھی ٹھڈا ساہ بھر کے آکھے، اللہ، میں ایݙی غریب ہو ڳئی ہاں جو اڄ سڄݨ ہی میݙے نال نہیں الویندے۔ میں آکھے، حسین دی دھی، میں تیݙے اڳوں ہتھ جڑیندی ہاں، تیݙی حالت میݙے توں برداشت نہیں تھیندی۔ ایں رنگ نال ولا توں ساݙے خیمے نہ آویں، جیلے تیݙا چاچا آسی میں تیں تک گھن آساں۔ اڳاں چاچا ڄاݨی توں ڄاݨیں، ول ایں رنگ نال خیمے نہ آویں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، چاچی، کہیں دے گھر کوئی وس نال نہیں ویندا ہوندا۔ بھلا تھیونے، بھلا تھیونے، بھلا ہوندے۔ میں بسم اللہ کراں۔ چاچی، کہیں دے گھر کوئی وس نال نہیں ویندا ہوندا۔ مجبوریاں گھن کے ویندیاں ہوندیاں، نہ سویر دا نہ اصغر اکھیں کھلیندے، نہ لب کھلیندے۔ میݙا بھرا تڑپ کے مردا ویندے۔ ایہ ڳلاں تھیندیاں پئیاں ہن یا حسین دی دھی اندر قدم رکھا ہے۔ درجات بلند ہوون سید عاشق حسین شاہ دے۔ او فرمیندے ہوندے ہن، ہتھے خالی پیالہ ہے۔ عباس آندا ݙٹھے حسین دی دھی کوں، غازی دی اکھ وسدیاں پئین۔ حسین دی دھی کوں آندا ݙٹھے، عباس نگاہ زمین تے کر کھڑے۔ سامݨے آ کھڑی، خالی پیالہ اڳے ودھائے۔ چاچا، چاچا پاݨی، چاچا پاݨی، چاچا پاݨی، چاچا پاݨی۔ غازی آہدے، توں تاں چنڳی طرح ڄاݨدیں، میں تیݙے بابے دے امر دا محتاج ہاں۔ تیݙا بابا حکم نہیں ݙیندا، اجازت نہیں ݙیندا، میں پاݨی کیویں گھن آواں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، پیو توں اجازت میں گھن ݙیواں، پاݨی گھن آسیں؟ پاݨی گھن آسیں؟ غازی آہدے، وعدہ ہویا۔ توں میکوں پیو توں اجازت گھن ݙے، میں پاݨی گھن آساں۔ اے وی وعدہ کرینداں، اگر پاݨی نہ آیا تاں وت نوکر جیندا خیمے نہ آسی۔ بسم اللہ۔ کیونکہ 7 محرم ہے، سادات دے ٻچاں دا کلہوکا پاݨی بند ہے۔ حسین دی 4 سالاں دی دھی تسی ہے۔ حسین دا 6 مہیناں دا ٻچڑا تسا ہے۔ آ چاچا، میں تیکوں مشک پواواں۔ غازی آہدے، کیویں مشک پویسیں؟ تیݙا قد چھوٹا ہے، میݙا قد بلند ہے۔ تاریخ پڑھو، پورے ہاشمیاں چ جیڑھا بلند قد ہا، او سرکار وفا دا ہا۔ کیویں پویسیں؟ میݙا قد بلند، تیݙا قد چھوٹا۔ توجہ۔ حسین دی دھی ݙیکھ کے، جی میں الے عامر دی دھی ہاں، میں کریساں زمین دی منت کہ زمین تھی ویسی بلند، میں تیکوں مشک چا پویساں۔ رووݨے تاں لفظ ایہو سمجھے۔ غازی آہدے، میݙے جیندے توں منتاں کہیں دیاں نہ کر۔ توں احسان زمین تے نہ چا۔ توں مشک چا تے جیڑھے جھکݨ دے طریقے نے میکوں ماں ݙسائے۔ میں بسم اللہ کراں، دھیاں دے برقعے ہوون، میں بسم اللہ کراں۔ جھکݨ دے طریقے میکوں امڑی ݙسائے ہن۔ مشک چا، اس وقت چاچا جھک۔ اے مشک، جھک۔ چاچا ہور جھک۔ چاچا ہور جھک۔ تاریخ آکھدی ہے، عباس ایݙا جھکا، عباس دے ہتھ حسین دی دھی۔ مشک پوائیس، آ میں تیکوں پیو توں اجازت گھن ݙیواں۔ اڳوں دھی ٹری، پچھوں چاچا۔ ایویں چند قدماں دے فاصلے تے ڳئے۔ غازی آہدے، سردار دی ٻچڑی، ہک منٹ رک نا۔ جی چاچا۔ غازی آہدے، سویر دا ݙیہدا پیاں۔ اکبر ٹرے، میݙا سردار ٻہوں رلے۔ قاسم ٹرے، ٻہوں رلے۔ بھیݨ دی جوڑی کوں ٹورس، ٻہوں رلے۔ منت لا، اڄ ایسے انداز دے نال میکوں اجازت گھن ݙے۔ جیلے میں ٹراں، تیݙا پیو میݙے سامݨے رووے۔ ہائے، ہائے، ہائے۔ میݙے سامݨے تیݙا پیو رووے۔ او چاچا بھتریجی ٹرن نا، شبیر دی حالت کیڑھی ہے؟ شاہ جی، اے سر تے ہتھ ہے، مقتل دو ݙیہدا کھڑے، آہدا کھڑے، توں دھپ تے سم ڳئی ہیں۔ تیکوں تاں پھپھی چادر تطہیر دے تلے لہا پالا۔ تیکوں دھپ تے نندر آ ڳئی ہو، میݙا سوہݨا ٻچڑا۔ انوں بھرا تے بھتریجی تے دید پئی، سر توں ہتھ چا کے کمر تے ہتھ۔ عباس دیاں نگاہاں زمین تے، حسین دی دھی سامݨے آ کھڑی۔ بابا، میݙے چاچے توں اجازت ݙے۔ کن بھڄیندی؟ پاݨی بھرݨ، پاݨی بھرݨ۔ میݙا آقا فرمیندے، پاݨی، تریہہ لڳی وی؟ پاݨی تھئی پلاواں؟ نہیں بابا، میݙا بھرا تسا ہے، میں بھرا واسطے بھڄیندی ہاں، اپݨے واسطے نہیں پئی بھڄیندی۔ میݙا آقا فرمیندے، بھرا پیارا ہے؟ بابا تیری امامت دی قسم، بھرا ہوندے وی پیارا ہے۔ تے اصغر تاں میکوں ٻہوں پیارا ہے۔ سیدہ دے جگر تے ہتھ رکھ کے ݙسا، تیݙا 6 مہینہ دا ہے، میݙا 32 سال دا تڑیل جوان ہے۔ بھرا ایویں پیارے ہوندن جیویں تیکوں پیارا ہے۔ لیکن سوچ کے ٹوریں، متاں میݙے ہی مرا پاوے تے تیݙے ہی نہ بچے۔ عباس، ونڄ تیݙی اجازت تیݙی سیݨ زینب کول۔ کیونکہ جݙاں مدینے چ ٹرے ہاسے تیݙی ضمانت، تیݙی بھیݨ ݙتی ہے، توں اجازت گھن آ سئیں۔ اڳوں حسین دی دھی، پچھوں غازی۔ میں بڑے آرام آرام نال کھڑا پڑھدا ہاں، میں ہر لفظ تہاݙے تک پہنچا سکاں۔ علی دی دھی دے خیمے اچ قدم رکھے، آ کے پھپھی دا سلام کیتس۔ پھپھی، میݙے چاچے کوں اجازت ݙیو۔ بی بی عباس دو ݙٹھے تے فرمایا، غازی، جݙاں مدینے چوں ٹرے ہاسے تے پربھت رلے ہن، میکوں تیݙا سہارا ہا جو میں انہاں دی چادر دی ضمانت ݙتی ہئی۔ میں تیکوں کیویں ٹوراں؟ حسین دی دھی سمجھ ڳئی ہے جو اجازت نہیں ملدی۔ عباس وی سمجھ ڳئے، حسین دی دھی ہے، پچھاں ولی ہے، غازی پچھوں مڑے۔ در دے اتے آئے، اڳوں عباس دی اماں مل، عباس دی زوجہ، فضل دی اماں مل ڳئے، سلام کیتا نے۔ فضل دا بابا، کتھ ڳیا ہاویں اجازت گھنݨ؟ ملی ہے اجازت؟ نہیں ملی۔ سئیں اجازت نہیں ݙیندی۔ تے بی بی آہدی، اگر آکھیں تاں میں تیکوں اجازت گھن ݙیواں۔ غازی آہدے، حسین دی دھی وی خالی ولی آندی ہے، میں وی خالی ولا آنداں۔ علی دی دھی اجازت نہیں ݙتی، توں اجازت کیویں منگسیں؟ سردار دے پاسے ݙیکھ کے آہدے، شریفاں کوں وقت بھل نہیں ویندے ہوندے۔ علی دی دھی میݙا ݙیوݨا ہے قرضہ، اگر آکھیں تاں اڄ قرضہ منگاں۔ غازی آہدے، کیڑھا قرضہ ݙیوݨا ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، جݙاں میݙی ݙولی آئی ہئی نا تہاݙے گھر دے وچ، اے ݙوہیں دھیاں علی دیاں آئیاں تے آکھن، اساں وسدیاں آئے، ساݙے کول کجھ منگ گھن۔ میں آکھا، میݙا ادھار کھڑوتا راہوے، جݙاں ضرورت پوسی تاں منگساں۔ اگر توں اجازت ݙیویں تاں اڄ میں منہ ݙکھاوی منگ گھناں۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ اڄ میں منہ ݙکھاوی، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں۔ اڄ میں منہ ݙکھاوی منگ گھناں۔ غازی آہدے، کوئی وس لڳدے تاں لا۔ فضل دی اماں علی دی دھی دا سلام کیتے۔ آقا زادی سلام۔ بی بی آہدی، کجھ منگݨا ہے؟ آہدی، آقا زادی، سوال نہیں، اڄ اپݨا ادھار۔ کیڑھا؟ یاد کرو جݙاں میݙی ݙولی تہاݙے بھرا دے گھر اچ آئی ہے، تساں آکھا منہ ݙکھاوی منگ، میں آکھا میݙا ادھار کھڑا راہوے۔ اوں ویلے میں نہ منگا، اڄ میں منہ ݙکھاوی منگݨ آئی کھڑی ہاں۔ بی بی آہدی، اوں ویلے منگئی جیلے میں اجڑ ڳئی ہاں۔ اوں ویلے منگئی جیلے میݙا اکبر ہی ٹر ڳئی ہے۔ اوں ویلے منگئی جیلے میݙا قاسم ہی ٹر ڳئی ہے۔ مدینے منگیا تیݙے منگݨ دے مل پووے دا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ تے ہݨ سوچ کے سوال کریں، میں ݙاڈھی غریب ہاں۔ اڄ اے اتنا منگساں جتنا ݙے سڳسو۔ میݙے سردار کوں اجازت ݙیو۔ بی بی آہدی، عباس، تیاری کر۔ گھوڑے تے سوار تھی تے گھوڑا میکوں خیمہ ٹور کے ݙکھا۔ میں ونڄݨے شام، کݙاہیں تاں میں آکھساں جو میݙے بھرا وی گھوڑا تے سوار تھیندے ہن۔ تہاݙا بھلا تھیوے، پتر جیوݨی، میں بسم اللہ کراں۔ کݙاہیں تاں میں وی آکھساں جو میݙے بھرا وی گھوڑا تے سوار تھیندے ہن۔ گھوڑا آ ڳئے، غازی گھوڑے تے سوار ہو ڳئے۔ گھوڑا خیمے اچ ٹردا ہوندے۔ بزرگ ذاکرین پڑھدے ہوندے ہن، گھوڑا نہیں، عباس دا جنازہ ہے۔ جن تے ویندے پردے دار آہدن، برباد مدینہ، شام ہی ونڄݨا آ ڳئے۔ ہائے عباس، ہائے اکبر، ہائے قاسم۔ پردہ دار ماتم پئے کردن، گھوڑا ٹردا ودے۔ ہݨ ݙیکھسے میݙے پاسے۔ غازی شاہ جی نے ہتھیاراں دو ݙٹھے، وت اپݨے ہتھاں دو ݙٹھے۔ شبیر ایویں ݙیہدا کھڑے۔ ہتھاں دو ݙٹھس تے ٹھڈا ساہ بھر کے آکھس، میدان جو ویندا پیاں، انہاں توں پچھساں جو میݙے اکبر کوں برچھی کیویں ماری وے؟ انہاں توں پچھساں جو میݙے قاسم دی لاش تے گھوڑے کیویں بھڄائے وے؟ سردار دے کول ہے، میݙا امام فرمیندے، کن کھڑا آہدا وے؟ اپݨے ہتھاں کوں اے کھڑا آہدا وے، ونڄ کے پچھساں، اکبر دے بدلے گھنسیں، قاسم دے بدلے گھنسیں؟ ہا مولا، میں بدلے گھنساں۔ تے میݙے انہاں سوہݨے جوان مارن، میں بدلے گھنساں۔ میݙا آقا فرمیندے، ونڄ لڑ، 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 جتنا لڑ سڳدیں لڑ، لیکن لڑݨ توں پہلے ہک ڳالھ سوچ کے، جتنا کربلا لڑسیں، اے بدلے شام وچ میݙی زینب کوں ݙیوݨے پوسن، اے بدلے میݙی سکینہ کوں ݙیوݨے پوسن۔ میں بسم اللہ کراں۔ شبیر منع نہیں کیتا، نس منع کیتا، اڄ نہ لڑ۔ آکھا ہئی جتنا لڑسیں، اے بدلے میری سکینہ کوں شام دے بازار اچ ݙیوݨے پوسن۔ جیویں تلوار چائی کھڑا، چا کے حسین دے قدماں اچ سٹیس۔ نیزہ حسین دے قدماں اچ سٹیس۔ تے ݙیکھ کے آہدے، اوں جنگ دے لڑݨ دا میکوں کیڑھا فائدہ جیندے بدلے تیݙیاں بھیݨیں شام ونڄ ݙیون۔ آکھے تاں مولا، میں چپ کر کے مری ونڄاں۔ بس، اوکھا ٹور ہے۔ اس توں زیادہ کیڑھا شاد کراں؟ اوکھا ٹور ہے۔ ٹریندا ہا تے وت سݙیندا ہا۔ ٹریندا ہا تے وت سݙیندا ہا۔ اڄ توں کم از کم 15 سال پہلے میں جھنگ اچ محرم پڑھا تے میں ایہ لفظ آکھیا، ٹریندا ہا تے وت سݙ گھندا ہا۔ ہک جوان ماتم کریندا ہویا اٹھے، میکوں آہدے، حسین دا ذاکر، شبیر کوں آکھ عباس کوں نہ ونڄݨ ݙیوے۔ اگر غازی ٹر ڳیا تاں میݙیاں سئیݨیں لٹی ویسن۔ علی دیاں دھیاں دیاں چادراں لہہ ویسن۔ حسین کوں آکھ نہ ونڄݨ ݙے، غازی کوں اجازت نہ ݙے۔ اوکھی اجازت ݙتس۔ عباس جنگ شروع کیتی ہے، کنارہ صاف کیتس، دریا دی کندھی تے آئے، گھوڑے کوں پاݨی دے سپرد کیتس، مشک کوں پاݨی دے سپرد کیتس، گھوڑے کوں آکھس پاݨی پی گھن۔ گھوڑا آہدے توں نئیں پیندا؟ شبیر آہدے پاݨی اوں ویلے پیساں جیلے حسین دے ٻال پیسن تاں۔ حسین دی دھی تسی ہے، میں پاݨی کیویں پیواں؟ توں پی گھن۔ گھوڑا آہدے، ہے مولا، حسین دی دھی تیں تسی ݙٹھی ہئی، میں حسین دی بھیݨ تسی کونہی ݙٹھی۔ پاݨی میں وی نہ پیندا۔ ٹھیک ہے گھوڑا، تیری مرضی دی بات ہے۔ مشک بھریس، مشک بازو اچ پاتس۔ تاریخ آکھدی ہے، ہتھاں تے پاݨی چائس، پیوݨ واسطے نہیں، فوج کوں ݙکھائس۔ ݙیکھو، اے پاݨی تہاݙے قبضے اچ ہے یا پاݨی تے میݙا قبضہ ہے؟ قبضہ میݙے، پیندا نہ ہاں۔ پیواں تاں وفا اچ فرق آ ویسی جو حسین دے ٻچے تسے ٻیٹھے۔ سئیݨیں تسیاں ٻیٹھین، پاݨی کوں سٹ چھوڑیس۔ گھوڑے دی واڳ اٹھائیس۔ ایں ظالم حکم ݙتا ہے، پاݨی خیمے نہ ونڄے۔ پاݨی خیمے لڳا ڳیا، جتی ہوئی جنگ ہر ویسی۔ 9 لکھ علی دے شیر توں ترٹن۔ 9 لکھ دا رخ عباس دو ہئی، عباس دا رخ 9 لکھ دو ہئی۔ عباس حملے کریندا آندا ہے، شبیر خیمے اچ کھڑا ہے، سر تے ہتھ رکھی کھڑا ہے، آہدا کھڑا ہے، سوہݨا ودا لڑدا ہے۔ اڄ ایویں لڑدا ودے ہیں، سڄے پاسے نال بھتریجا وی ہووی ہا۔ اڄ ایویں لڑدا ودے ہیں، اڄ پاݨی وی پیتا ہویا ہووی ہا۔ سوہݨی جنگ ودا کریندے۔ 4 سالاں دی دھی کول آئی کھڑی ہے، حسین روندا کھڑے، کول آ کھڑی ہے، بابا، بابا، بابا۔ شبیر خاموش ہے۔ پیو دا ہتھ نپ کے آہدی ہے، بابا، توں جو روندا ہے، میݙا چاچا نہ ولسی؟ میݙا امام فرمیندے، میݙا ولے نہ ولے، تیݙا تاں بچ پوسی۔ میکوں چاچا ݙکھا۔ میݙا امام فرمیندے، ݙکھاواں؟ میں پیو کوں ݙسیسیں؟ ہاں بابا، ݙسیساں۔ میݙے امام نے ٻچی دی کمر اچ نپے، قنات دے اتوں بلند کیتس۔ ٻچی ݙیہدی کھڑی ہے۔ بابا، میݙا چاچا لڑدا ودے، سوہݨی جنگ ودا کریندے۔ بابا، ہݨ میݙے چاچے دا گھوڑا لمے ویندا پئے، ہݨ میݙے چاچے دا گھوڑا ݙلہا ویندا پئے، ہݨ میݙے چاچے دا گھوڑا ݙبھار ویندا پئے۔ پیو کوں ݙسیندی کھڑی ہئی یا اچانک حسین دی دھی ݙوہیں ہتھ اکھیں میݙا امام فرمیندے، کے ݙٹھئی اڄ اے سݙ کے نا۔ میݙا مرد ہے تاں مر ونڄے، میݙے چاچے دا سڄا بازو قلم تھی ڳئے۔ سیداں دے ونڄ معصوماں دی ویل۔ ٻئے ظالم نے وار کیتے، ابا اوندا کھٻا ٻانہو قلم تھئے، آہدے ونڄ اصغر دی ویل۔ عباس مشک دا ݙورا منہ دے وچ پا ݙتے، متاں پاݨی بچدا ہووے۔ ٻئے ظالم وار کیتے، جیڑھا مشک چا لڳے، پاݨی لڑھ ڄلے، پاݨی نہیں لڑھا۔ عباس دی 32 سال دی محنت مک ڳئی ہے۔ پہلے تاں گھوڑے کوں آہدا ودا، گھوڑا جتنا بھڄ سڳدا ہے بھڄ، متاں خیمے پاݨی ویندا ہووے۔ جݙاں پاݨی لڑھائے، گھوڑے دے پاسے ݙیکھ کے آہدے، خیمے نہ ونڄ، الٹے کھڑ ڄلا، جتھے فوجاں دا رش زیادہ ہے۔ او میݙا سردار ٻڈھڑا ہے، او میݙا سردار ٹٻے تے ݙیہدا کھڑوتا ہے۔ عباس دے گھوڑے حکم من ڳئے، میں بسم اللہ کراں۔ عباس دے گھوڑے، عباس دے گھوڑے حکم من ڳئے، فوجاں دے پاسے رخ موڑائے۔ شبیر ہکل مار کے آہدے، میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا۔ ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی۔ میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی، ڳئی۔ جی بسم اللہ۔ او میں جیندا نہیں تیکوں چن غازی، میݙی لاش سڑدی، سڑدی آیا پئی او۔ تیکوں لانبا ݙیکھ کے ہر بی بی they ڈھل سر توں چادر، چادر ڳئی اے۔ میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی اے۔ جی بسم اللہ۔ ہک دفعہ تے مڑ کے ݙیکھو۔ اے تک علم برآمد رہی ہے، بلند رہی ہے، علی دی دھی پردے داراں کوں تسلیاں ݙیندی رہی ہے۔ جݙاں علم جھک ڳیا ہے، پردے داراں دا ݙٹھے، اڄ میݙی ضمانت مک ڳئی ہے۔ ہر بی بی پردے دی آپ ضامن۔ کرو سوال، ٻچے علم کیوں چائی کھڑے؟ سارے ٻچاں کوں انتظار ہئی پاݨی گھن آسی، اساں پاݨی پیسوں۔ عباس دین چھوڑیے، تاریخ آہدی ہے سیداں دے 33 ٻال ایسے ہن جنہاں دے ہتھ اچ خالی پیالے رہ ڳئے، روح پرواز کر ڳئی ہے۔ آہدن العطشان۔ تریہہ مار مکایا ہے۔ جی، میں نہ کر۔ اڄ میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی۔ میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی۔ میں جیندا نہیں تیکوں چن غازی، میݙی لاش سڑدی، سڑدی ہے پئی۔ جی۔ جی، میں بسم اللہ کراں۔ میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی۔ میں جیندا نہیں تیکوں چن، ایہو لفظ بڑا رکھدا۔ میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، ٹوٹے کمر غریب، غریب دی ڳئی۔ ہتھ نہ ٻدھو۔ میتھوں دور نہ ونڄ، نہ ٹر سڳدا۔ درجات بلند ہوون۔ ساݙے کچھی دے بڑے سوہݨے ذاکر ہن، ملک خورشید عباس پہاڑ۔ پاکستان زندہ باد۔ او آہدے ہن مولا شاہ، چا قبر وچ شاہ، تے غریب نصیب سݙوایا۔ کئی واری آکھس غربت، کݙاں لاش عباس، عباس دا آیا۔ اے سائیں دے پیسے ڈھہہ ڳئے، امام بارگاہ میں گھن کے پیسے، 1000 روپیہ کہیں نہ ڈھہہ ڳئے۔ تیݙی وفا تے بھیݨیں کوں ماݨ ݙے، غازی تیݙی وفا تے بھیݨیں کوں ماݨ ݙے، غازی تیݙی وفا تے۔